السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کرݨ آواں۔ پہلی خبر سعودی وزارت افرادی قوت کولوں ہے۔ سعودی وزارت افرادی قوت انجینئرنگ دے شعبے دے وچ 25 فیصد سعودیزیشن لاوݨ دا اعلان کر ݙتا ہے۔ کہیں کمپنی یا مؤسسے دے وچ اگر چار غیر ملکی انجینئر ہن تاں اتھاں ہݨ ترائے راہسن غیر ملکی انجینئر تے ہک لازم سعودی شہری لیسن انجینئر، مہندس۔ کمپنی چھوٹی ہے، وݙی ہے یا مؤسسہ ہے تے اوندے وچ پنج عمال ہن تے ہک انجینئر ہے تاں اوں غیر ملکی انجینئر کوں کڈھ تے اتھاں سعودی شہری لیسن۔ 21 جولائی 2024 کولوں کوئی کمپنی یا مؤسسہ ایں قانون دی خلاف ورزی کریسی تاں 21 جولائی 2024 کولوں اوکوں جرمانہ کریسن۔ ٻی خبر، پاکستان تے ایران دے درمیان سفارتی تعلقات بحال تھیوݨ دے بعد سعودی عرب انہیں دا خیر مقدم کیتا ہے۔ 17 جنوری کوں ایران پاکستان تے فضائی حملہ کیتا، جیندے نتیجے وچ ݙو ٻال اللہ کوں پیارے تھئن تے ترائے چھوہریں زخمی تھیاں ہن۔ تے ولا 18 جنوری کوں سویرے دے ٹائم پاکستان ایران دے صوبے سیستان و بلوچستان اچ دہشت گردیں دے ٹھکاݨیاں دے اتے حملہ کیتا، جیندے نتیجے وچ نو افراد مارے ڳئے ہن۔ ولا پاکستان دے تے ایران دے تعلقات خراب تھی ڳئے ہن، انہیں دے سفیر آپت اچ ول ڳئے ہن ملکیں واپس، لیکن ہݨ سفارتی تعلقات بحال تھی ڳئن، جیندا سعودی عرب وی خیر مقدم کیتا ہے۔ ٻی خبر، سعودی عرب دے وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان آݙت آلے ݙیہاڑے امریکی نیوز چینل CNN کوں انٹرویو ݙتے۔ ایں انٹرویو دے دوران انہیں کولوں پچھا ڳئے کہ تہاݙے اسرائیل نال ہݨ تعلقات کیویں راہسن؟ تاں انہیں واضح جواب ݙتا ہے، اسرائیل نال او تک ساݙے تعلقات معمول دے اتے نہیں آندے، جے تک فلسطینی ریاست دا قیام نہیں تھیندا۔ اے واضح انٹرویو اچ آکھیے سی جو فلسطینی ریاست لازم ضروری ہے، ایں نے بغیر ساݙے اسرائیل نال تعلقات معمول دے اتے نہ آسن۔ ٻی خبر، سعودی عرب دے سرحدی محافظیں دے ترجمان سعودی شہریاں کوں تے غیر ملکیاں کوں خبردار کیتا ہے، ممنوعہ سرحدی علاقے دے وچ نہ ونڄو، نہ ہی ایندے قریب راہو۔ ٻہوں سارے سعودی شہری تے غیر ملکی سیر سپاٹا کریندے ہوئے ممنوعہ سرحدی علاقے وچ پئے ویندے ون، خاص کر اتھاں ونڄ تے اے کھمبیاں ڳولݨ پو ویندے ون تے ڳلیندے ڳلیندے اوں حد تک پہنچ ویندے ون جتھاں عام شخص دا آوݨ منع ہے۔ اے ممنوعہ سرحدی علاقہ ہوندا ہے، ایندی کوئی وی خلاف ورزی نہ کیتی کرو۔ ایندے اتے جیڑھی سزا تے جرمانہ ہے، 2.5 سال قید دی سزا ہے، 25,000 ریال جرمانہ ہے یا ݙوہیے سزائیں کٹھے تھی سڳدین۔ ممنوعہ سرحدی علاقے کولوں 20 کلومیٹر پریں رہ ڳئے کرو۔ اے سعودی سرحدی محافظیں دے ترجمان ݙسائے۔ ٻی خبر، مکہ اچ دنیا دا بلند ترین معلق مصلی گینز بک آف ریکارڈ اچ شامل تھی ڳئے۔ اے مصلی 550 مربع میٹر دے رقبے دے اتے قائم ہے۔ ایندے اندر 520 افراد نماز ادا کر سڳدے ون۔ مسجد حرم دے نزدیک جبل عمر ہوٹل دے ݙو ٹاوریں کوں جوڑݨ والی پل دے دائرے دے وچ اے مصلی قائم ہے، جتھوں خانہ کعبہ شریف تے مقدس مقامات صاف نظر آندے ون۔ جبل عمر ہوٹل دے داخلی رستے توں اے نماز دی جاہ 179 میٹر اچی ہے۔ ٻی خبر، بحر ہجن اچ کل آݙت آلے ݙیہاڑے ٹریفک حادثہ تھئے، جیندے باعث 10 خواتین ٹیچر زخمی تھئن تے کئی ٻال وی ݙوجھی گاݙی اچ او وی زخمی تھئن۔ انہیں زخمیاں دے وچوں ہک دی حالت نازک ہئی۔ انہیں تمام زخمیاں کوں المخوہ جنرل ہسپتال پچا ݙتے نے۔ اتھاں ݙو گاݙیاں آپت اچ لڳین، ہک گاݙی اچ خواتین ٹیچر ہن تے ݙوجھی گاݙی اچ سکول دے ٻال ہن۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں تہاݙے نال شیئر کیتے میں۔ اے ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔